مسلم لیگ نون کی رہنما مریم نواز کا کہنا ہے کہ اقتدار جانے پر عمران خان ہوش و حواس کھو بیٹھے۔ بتایا جائے ملک کے 3 ٹکڑوں کا نظریہ آپ کو کس نے دیا؟ پاکستان ہمیشہ قائم رہے گا لیکن عمران خان کی سیاست کے 300 ٹکڑے ہوں گے۔ انہوں نے کہا کہ لیڈر ملک جوڑنے کی باتیں کرتے ہیں، توڑنے کی نہیں۔ عمران خان رانا ثناء اللہ کے خوف سے خیبر پختونخوا میں چھپے بیٹھے ہیں۔ مریم نواز اسلام آباد میں میڈیا سے گفتگو کر رہی تھیں۔ اقتدار کے چلے جانے پر اتنا ہوش و حواس کھو بیٹھا ہے۔ آپ یہ کہتے ہیں کہ اس ملک کے اللہ نہ کرے میرے ملک کے پاکستان کے 3 ٹکڑے ہو جائیں گے، تو پہلے تو میں آپ سے یہ پوچھتی ہوں کہ یہ جو 3 ٹکڑوں والا تھیوری آپ لے کر پھر رہے ہیں، یہ آپ کو کس نے دی ہے؟ یہ کس کا ایجنڈا ہے؟ پاکستان کے 3 ٹکڑے کرنے کا خواب دیکھنے والوں کے جماعت کے نہ صرف 3 ٹکڑے ہوں گے بلکہ اس کی سیاست کے، اس کی جماعت کے 300 ٹکڑے ہوں گے انشاءاللہ تعالی۔ آپ کی منطق کیا ہے کہ میرا اقتدار ہو تو پاکستان زندہ باد، میرا اقتدار نہ ہو تو خدا نخواستہ پاکستان کے 3 ٹکڑے ہو جائیں؟ آپ کی ہمت کیسے ہوئی پاکستان کے بارے میں یہ بات کرنے کی؟ اپنے آپ کو جو انقلابی لیڈر، جہادی لیڈر کہہ رہا تھا، وہ اب ضمانتی لیڈر ہے۔ جو شخص اتنا ڈرپوک آدمی ہے کہ رانا ثناء اللہ کے ڈر سے وہ کب سے پشاور کے بنکر میں چھپ کے بیٹھا ہوا ہے، ایسے انسان کو اپنے آپ کو لیڈر کہتے ہوئے بھی شرم آنی چاہیے۔ خیبر پختونخوا کی حکومت کے وسائل پر جوک بن کے بیٹھا ہے۔ یہ ہوتے ہیں لیڈر؟ لیڈر عوام کو جوڑتے ہیں، توڑتے نہیں ہیں۔ اور لانگ مارچ کے دوران ہنگامہ آرائی کا الزام، پشاور ہائی کورٹ نے عمران خان کی راہداری ضمانت 3 ہفتے کے لیے منظور کر لی۔ عدالت نے 50,000 روپے کے مسلسل جمع کروانے کا حکم دیا۔ عمران بخاری کی رپورٹ دیکھیے۔ پاکستان تحریک انصاف کے چیئرمین عمران خان راہداری ضمانت کے لیے پشاور ہائی کورٹ پہنچے، درخواست جمع کرائی اور واپس سی ایم ہاؤس چلے گئے۔ راہداری درخواست ضمانت سماعت کے لیے منظور ہونے پر عمران خان دوبارہ ہائی کورٹ پہنچے اور چیف جسٹس پشاور ہائی کورٹ جسٹس کیسر رشید کی عدالت میں پیش ہوئے۔ عمران خان کے وکیل بابر اعوان نے عدالت کو بتایا کہ عمران خان کے خلاف 14 FIR درج ہیں۔ پشاور ہائی کورٹ نے 50,000 روپے کے مچلکے جمع کرانے کا حکم دیتے ہوئے 3 ہفتوں کی ضمانت دے دی۔ عدالت کا کہنا تھا کہ 25 جون تک ضمانتوں پر عمل درآمد ہوگا، اگر پھر کوئی مسئلہ ہے آپ پھر آ سکتے ہیں۔ معزز جج نے عمران خان کو عدالت کے احاطے میں کوئی بھی خطاب نہ کرنے کی ہدایت بھی کی۔ سابق صدر آصف علی زرداری نے عمران خان کے بیان کی شدید مذمت کرتے ہوئے کہا ہے کہ کوئی بھی پاکستانی ملک کے ٹکڑے کرنے کی بات نہیں کر سکتا۔ انہوں نے کہا کہ یہ زبان ایک پاکستانی کی نہیں بلکہ مودی کی ہے۔ پیپلز پارٹی کے شریک چیئرمین نے اپنے بیان میں کہا کہ دنیا میں اقتدار ہی سب کچھ نہیں ہوتا۔ عمران خان ہوش کے ناخن لیں، ملک کے 3 ٹکڑے کرنے کی خواہش ہمارے جیتے جی پوری نہیں ہو سکتی۔ انشاءاللہ پاکستان تا قیامت آباد رہے گا۔ سابق وزیر اعظم کے ناپاک بیان پر گلی گلی احتجاج کریں گے۔ وفاقی وزیر احسن اقبال کا کہنا ہے کہ عمران خان اقتدار کھونے سے ذہنی توازن کھو چکے ہیں۔ پاکستان دشمن قوت کا اعلی کار بن کر ملک کو کھوکھلا کر رہے ہیں۔ ڈر کر پشاور بیٹھے ہیں۔ عمران نیازی کی پارٹی میں محب وطن لوگ پیچھے ہٹ رہے ہیں۔ وہ اسلام آباد میں پریس کانفرنس کر رہے تھے۔ عمران نیازی صاحب، آپ تو پشاور میں ڈرپوک بن کے گرفتاری سے بیٹھے ہیں۔ ہم لوگ آپ کے مقدموں کے باوجود بیرون ملک سے واپس آ کے اپنے مقدموں کا سامنا کرتے تھے، یہ جانتے ہوئے کہ ہمیں جیلوں میں ڈالا جائے گا۔ ہم نے ان جیلوں کو عزت کے ساتھ اور بہادری کے ساتھ سامنا کیا ہے۔ یہ سیاست میں اگر آپ ہیں تو بہادری پیدا کریں۔ بزدلوں کی طرح پشاور میں جا کے چھپے ہوئے ہیں، اور پی ٹی آئی کے ان لوگوں کو، ان اراکین اسمبلی کو، ان عہدیداروں کو جو پاکستان سے محبت کرتے ہیں، اپیل کرتا ہوں کہ اپنے چیئرمین کے اس بیان کی مذمت کریں، اور پی ٹی آئی کی آج اکثریت عمران نیازی کی اس منفی اور ملک دشمن سیاست سے علیحدگی اختیار کر رہی ہے۔ براہ راست آپ کو لے چلتے ہیں۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا جلسے سے خطاب کر رہے ہیں۔ زبردست تغیرت وکا پیسې صوبایي حکومت ته راولېږه، دا میډیکل کالج به ورته موږ جوړ کړو، خو خدای دې تعالی غیرت درکړي۔ غیرت خو د کشته نه چې پښتو غیرت پتا کې وي، نن به د شانګلې دا حالات وو چې څومره کاله ته حکومت کې پاتې شوی، د هر حکومت ته یې صحیح او ټکر دې په دې شانګله کې نه دی کړی۔ زه اخرنۍ یو 2 خبرې کوم، هغه دا دي چې تاسو له زه مبارکباد در کوم۔ نن زمونږ د کیبنټ میټینګ شوکت دلته موجود دی،
داغه خواهش او ستاسو خواهشاتو ستاسو یونیورسيټي نن موږ د کیبنټ نه منظوره کړ د شانګلي یونیورسيټي بل ستاسو کاڼا تحصیل چې دی هغه ما سب ډیویژن کو نن هغه د کیبنټ نه وشو څومره چې کارونه موږ نه کیږي کېدای شي دا صوبایي حکومت په ستاسو دپاره کوي او انشاءالله دا علاقه به ګلو ګلزار کیږي او د عمران خان په قیادت کې د هغه د ویژن مطابق به دا علاقه ترقي کوي آخره کې زه دغه غلو ته وایم د امپورټډ حکومت چې دی او شو ما ورته وویل زه دغه غلو ته صرف یو خبره کوم چې نه ستاسو کپړې څوک اخلي نه ستاسو جایدادونه څوک اخلي هغه ټول د دې خلکو د ټیکس پیسې دي او تاسو ټول پټې کړي دي دا ستاسو نه څوک نه اخلي او آخره کې هغه یو هغه څه شی دی سړیا نوم یې رانه راځي راڼا دی کوشاڼا دی څه شی دی یار څه شی دی نو دا کاڼا خو دلته دی خو راڼا هلته دی کاڼا خو دلته تحصیل دی ما یې نوم نه راځي هغه په مخه دا دمکیانې ورکوي خو زه هغه ته وایم دا دمکیانې ځان سره کېده او انشاءالله چې کله عمران خان ووې د پاکستان دا تحریک انصاف ورکران چې دي دا کم چې دلته دا ځوانان ولاړ دي دا به ټول درغلي هلته واپس پالته کې ناسي یو جان مننه خوشحاله اوسئ बुलेटिन में आगे बढ़ते हैं। इमरान खान के खिलाफ बगावत के मुकदमे के इंदराज के लिए हंगामी इजलास तलब। इजलास आज शाम वजारत दाखिला में राना सनाउल्लाह की ज़ेर सदारत होगा। ज़राए का बताना है कि इजलास में इमरान खान के लॉन्ग मार्च के हवाले से रिपोर्ट का जायजा लिया जाएगा। इमरान खान के खिलाफ सेक्शन 124A के तहत कार्रवाई करने या ना करने का फैसला होगा। इस जुर्म के तहत उम्र कैद की सजा भी हो सकती है। 5 रुकनी वजारती कमेटी गुज़श्ता दिनों वफाकी काबीना के इजलास में कायम की गई थी। इसी बारे में मज़ीद तफसीलात जान लेते हैं। कमरुल मुनव्वर हमारे साथ मौजूद हैं। कमर, आगाह कीजिएगा किन मामलात पर गौर किया जाएगा? जी बिल्कुल, इमरान खान के खिलाफ जो संगीन मुकदमात हैं उसके इंदराज के हवाले से ये कमेटी जो है इसका इजलास आज शाम वजारत दाखिला में बुलाया गया है और इस इजलास की सदारत जो है वो वजीर दाखिला राना सनाउल्लाह करेंगे, जबकि कमर जमान, कायरा आजम, नज़ीर तारड़, मरियम औरंगजेब, अयाज सादिक और असद महमूद जो हैं वो भी इस इजलास में शरीक होंगे। इजलास में जो एक रिपोर्ट बनाई गई है मुख्तलिफ इदारों की जानिब से और वजारत दाखिला में वो पेश की गई थी, उसका जायज़ा लिया जाएगा। किस तरह से ये लॉन्ग मार्च के दौरान जो है वो तकारीर की गई और ख़ास तौर पर गुज़श्ता रोज़ जो इमरान खान का जो बयान था उसके हवाले से भी चीज़ें इस इजलास में डिस्कस की जाएंगी। ताहम इब्तदाई तौर पर यही कहा गया है कि इस हवाले से तमाम कानूनी पहलुओं का जायज़ा लिया जाएगा कि CRPC की दफ़ा 124A के तहत जो है बगावत के दफात के तहत इमरान खान के खिलाफ जो है वो मुकदमा दर्ज किया जा सकता है या नहीं। इसी हवाले से क्योंकि इसमें वजीर कानून जो हैं वो भी मौजूद हैं और पाकिस्तान पीपल्स पार्टी और जो इत्तेहादी जमातें हैं। शुक्रिया कमर, आपने अपडेट किया।